ہاں۔ او لکڑ رکھے چوکے۔ کلام خدا دی آیات قرآن دی اتے لکھ گیت۔ سائی سبھی ساز ٻدھاں، ساز ٻدھے نہنگ ٻدھاں، گھاس ٻدھاں، مردے سئیں دی جھڑ ٻدھاں۔ اچا پپل جھٹ لا، زہر تم زہر تھی، گھن گھگے دا ناں، دم دم گھگا ماندری، دم گھگا سلطان۔ پرور چڑھیے، چڑھیے کالے نان کی، کالے کی قبرے گرہیں بلہیں، مونجھ نند بھڑکن بھئیں، رکھ گھگا، رکھ اللہ، رکھ اچن، قرآن دے رکھ بسم اللہ الرحمن۔ وعدہ تے پٹے یہ نمک کیا کرتے ہیں؟ جنگل اسپرے تے یو کر۔ اچھا۔ مرے تے بنائے۔ جنگل چھڑے؟ یہ ادھر ہی لگا۔ اے تو بال گھٹا کے میں چاہتے نہیں چاہتے۔ ایک پتی جو میں۔ جوڳی نانگ کڈھݨا پئے۔ براہ راست۔ نانگ تے یار، منجری تے نہیں کڈھݨا۔ اے خدا ݙیندے کھڑے نمک، نمک دا۔ ایسے آئے تے تماشا ہی ݙیہدے کھڑے۔ سارے گدرے پیلے یکے۔ گدرے ہی نے۔ السلام علیکم دوستو، تہاکوں نانگ ݙکھائیں، جو بھی کڈھݨا تے نانگ۔ جیویں نانگ نکلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں، اے ہݨ کڈھݨا پئے۔ ہٹ، ہٹ، یہ تھی یار۔ دیکھیں کھڑا۔ ہٹ۔ نہیں، تو ہے۔ ٹنگا ݙے ادا۔ نرم۔ نہیں، نرم۔ نہیں، نرم آ ڳیا۔ جی، مشکل ہے۔ ہٹ، ہٹ۔ پلی چار، پلی ݙے، پلی ݙے، پلی ݙے۔ پلی ݙے، پلی ݙے۔ کاروائی کی چل۔ اے آ ڳیا، آ ڳیا۔ مال پراݨا ݙیو چا۔ چا ݙیو، پراݨا نہ مجھے چا ݙیو۔ اے ہن دی، اے چوکی کے نا۔ ادھا جو ݙتے، بعد ٻاہر ڳئے۔ ادھا جو۔ یار، ایہو رومال تاں ݙیوے، کیا بس؟ ٻاہر کیمرہ ݙے۔ اے نر ہے پتہ؟ غلام علی، توں پکڑا تیرا۔ زہر کڈھ گھدی ہݨ؟ زہر نکل ڳئی؟ مادی کنے ہوسی زہر۔ او بھا لڳی، کپڑا ہے، تیری خوراک نہیں۔ کھاویسی کپڑا؟ ایہ تاں اچھا۔ زہر لڳی ہے؟ ہیں؟ اچھا، ایہ مادی ہے۔ ایہ غلام علی بیچارے پچھے شاباش۔ ٻیا ݙیکھو چا، ٻیا چیک کرو چا۔ نہ، او ہک کوں جیڑھا مارے نے نا۔ ایہ تاں ݙو ہن کہ ہک ہوندا ودا ہوا جوڑا۔ ہیں؟ ٻیٹھے۔ کہنے کہنے نر مادی ہے۔ ایہ جیڑھا وݙا ہے۔ ہاں۔ ہیندا جوٹ ماری۔ ایہ ݙو نر ہن۔ ایہ ݙو نر ہن، ہوں مادی دے پچھوں۔ ہوں مادی دے پچھوں ہن؟ ہاں۔ اچھا۔ ایہ ہݨ میکوں ݙاند مار ݙتے۔ ہاں۔ ایہ لا دے توں تماشا ݙیکھ۔ تیرے نال؟ ہاں۔ ایہ وݙے زہریلے ہن۔ کل کہیں کوں گھر دی پہنچاویں۔ ہیں؟ ہٹو اے، ہٹ ونڄو۔ نانگ ݙنگ مارے تے کھندا پئے تے بھائی۔ ایہ ݙیکھ، مزے بڑھ پئے نا۔ اچھا، ایہ یعنی کہ ہیندے وچ جیڑھا ݙنگ مارے، ایہ زہر ختم تھی ویسی۔ ݙنگ مارے سی کوں۔ ہٹ ونڄ بھائی۔ سلام تھی ڳیا سئیں سارے۔ فیصلہ تکڑے ہو۔ کتھاں ودو اڄ کل؟ نانگ پکڑے۔ تیرے گھر ہے؟ کائنی؟ چلو سئیں۔ اچھا، ٹھیک ہے۔